تێگەیەکت پێویست وەرگێرە تەرجمەی کەی. ئەو مەکتەبە ڤەگر لە نەحیا سنونێ مقابلی مەحکەمە سنونێ بناڤێ مەکتەب سەلام لسەفەر وەسیاحە خەدەماتێ مەژێ تەقدیما ڤیزا ش هەموو دەولەتێت عالەم هەموو کێدە تکێتێ تەیارێنە ش عالەم هەموو کێڕە پۆستێت سریع هەیە و ئێ بەتیئ ژی هەیە تەبعەن ش عالەم هەموو کێڕەیە کۆرساتێت لغوێ هەینە لغە ئەلمانیە و لغە ئنگلیزیە تەرجەمە فەوری ژی هەیە ش منەزەماتا ڕە و ش موئتەمەراتا ڕە تەرجەمە فەوری هەیە ش لغە هەموو کارە چ لغە ئەلمانی بێ چ ئنگلیزی بێ لغێتە دیتر ژی بن تەرجەمە فەوری ژی رە هەیە. تەرجەمە فەوری چاخی کە مەترم منەزەماتەوان بەلکی هنێک تێ ئنگلیزی پەیڤن متەرجم بەردە وی هەم ژی رە شەرحینی وی چ پەیڤ بوو گوبەل ئەو ڤێرەت بیژێ تەرجەمە فەوری ئەڤە. هەگێگی قەدماندا دەولەتەگە و رەفت ژی رە هات ئەمێ مەلەفەوی ئشنو جاهز کن و مێ کاربن مەلەفەوی قەویتر بکن و مژی رە تەقدیم کن فی سەبیل رەفت ژی رە نەیێ. فکرە بڕاستی بەری ڤە سێ سالە ئەس محتاجی ئی ڤیزەکێ بووم ڤیزا ترکیا ئەو ژی ئەس بیژم ئەبسەت شێ حالیەن ال مەنتەقادا ئەس محتاج بووم کە ئەس چما دهۆک یان موسل ئەس تەقدیمی ڤێ ڤیزێ بکم ڤجا م گوت لازمە ئەم خۆ بخوا یعنی شغڵێ خۆ بکن و مەنتەقا خۆدا ئەم محتاجی ئی جهێ دیتر نەبن ئەف فکرە شوێکێ هات ئەس مەکتەبەکە وسانێت ڤێ درێ ڤەکم. بڕاستی گەلەک ژی مەتلەن هاتنە بامەت گوت ئەم جهەکت پرسەن جهەکی وسانێ کە ئەم چن مەتلەن خەدەماتت کەش مەرەت ڤین ئەم یعنی شغڵێ خۆ لی بکن گوتن هەگەر نەش ڤێ مەکتەبی بامە چوانە مەتلەن دهۆک یا موسل ژی. تەبعەن ئەف فەترەکە نامەزنە ئەس بیژم بەری ڤە مەهەکێ تەقریبەن تەقدیما ئەسترالیا ئا فۆرمێت ئەسترالیا بویە ئەلکترۆنی بڕاستی دەغتەکی مەزن سەر هەیە و گەلێک پرسیاراوێت کن کال کێ درێ قەدمی تەبعەن ئەم وانجیت قەدمیننها ئەب شکلێکی محتەرەف سەر ڤی ئەمت شغلن سەر فۆرمێت ئەسترالیا ژی. بەلێ مە هاتان هەم مە مەلەفێ جاهز کرینە ئەف مەلەفێت کە ڤێت خارجی عراقی کە یەک تەلبا هەڤالا خو بکە مە مەلەفێ دوان هەموو جاهز کرینە و چوینە مقابلە مقابلە خو گرینە و ڤیزە ژی گرتینە بەس پا ئەم نکارن کە ئعلام ئەم ئعلان بکن لسەر ئش بەرکە ئەف تشتێکی خسوسیە الباوان وان ناڤێ تشتێ وان خویا بکە تەبعەن مە مەوعدێ سەفارە ژی گرتینە هەچی یعنی گەلەک وەکا ئیتالیا ئەلمانیا فەرەنسا مە گرتینە ژێرە. چاخی کە یەک تێتە بامە بڤێ سەفرەکێ چە دەرەکێ ئەم راد بن ئب تەرجەمە مستەمسکاتێ وی لغە مەتلوب بێ ئەم فندەقێ ژێ راد حەجزین تکێتێ تەیارێ ژێ راد حەجزینن چی دەولەتا کە بڤێ چێتێم ژێ راد تەقدیمت کن. Di mahîk axiftin ya varê ye.